جي ميلي ۾ هر شخص اڪيلو آ. هڪ هٿ ۾ ٽفن آ، ٻئي هٿ ۾ ٿيلهو آ. پيءُ به ٽينشن، ماءُ به ٽينشن، ٻار به ٽينشن، زال به ٽينشن، آفيس ٽينشن، پاڙي وارو ٽينشن، مٿان وري هي وڏو انفليشن. در چپن تي مرڪ تون پيارا، ڀائو آيو ڀاڀي آئي. کل ٽهڪ ڏي کل تون سهڻا، جهوم گڏ ڇا مستي چائي. ڪت ڪتائي ڪت ڪتائي، ملي ڪيون توکي ڪت ڪتائي. ٿورو جهومايون ٿورو کلايون، اچ ته ملي ڪيون ڪت ڪتائي. ڪت ڪتائي ڪت ڪتائي، توکي ملي ڪيون ڪت ڪتائي. ٿورو نچايون ٿورو کلايون، اچ ته ملي ڏسون ڪت ڪتائي. اچ ته ملي ڪيون ملي ڪيون ملي ڪيون ڪت ڪتائي. Thank you, thank you everybody. I'm really happy today. Thank you for honoring me with this award. And for this, I would like to thank my mom, my dad, my sister, my brother and bhabhi, my paper wala, to get those magazines to my house with my cover, my postman, my friends and my fans. ۽ اڄ مان پنهنجي انهن ڪروڙ ڪروڙ فينس کي چوندس ته منهنجو نالو زور سان وٺو، ليزي ليزي، زور سان چئو ليزي ليزي، زور سان چئو ليزي. ڇا ٿيو؟ منهنجي جان ئي ڪڍي ڇڏيو ممي. اڙي پر تو ئي ته چيو ته منهنجو نالو زور سان چئو. مام تان به نه منهنجو سپر هٽ سپنو توڙي ڇڏيو. ريڊ ڪارپيٽ، هيڏو وڏو آڊيٽوريم، بالي ووڊ ۽ هالي ووڊ جون وڏيون وڏيون پرسنالٽيز ۽ مون کي اوارڊ ملڻ ئي وارو هو ڪي تان منهنجي سپني تي شربت هاري ڇڏيو. شربت هاري ڇڏيو؟ مون؟ ڪڏهن؟ نه، شربت پيتي ته مون کي ڪافي وقت گذري ويو آهي ۽ آخري ڀيرو مون شربت پيتو هو. مام، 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 جيستائين توهان ياد ڪندا تيستائين شربت جو ڀت ٿي ويندو. هاڻي توهان مون کي ٻڌايو ڇا جي لاء منهنجي روم ۾ آيا هئا؟ ڇا جي لاء اٿاريو؟ توکي تيار ٿيڻو آهي. تيار ٿيڻو آهي؟ ڇا جي لاء؟ ڇا جي لاء؟ ڇا جي لاء؟ اري پر پهرين تون ٻڌاء نه ته ڇا ڇا جي لاء ته مان ٻڌايان ڇا جي لاء. مام، مون کي ڇا جي لاء تيار ٿيڻو آهي؟ توکي ڇا جي لاء تيار ٿيڻو آهي؟ مون کي ڪهڙي خبر؟ توکي تيار ٿيڻو آهي، تون ڄاڻ. مام، توهان جي ٽرين وئي ٽريڪ کان لهي وئي آهي. اوڪي، مان توهان کي ڪجهه آپشنز ٿي ڏيان. ڪو پروڊيوسر اچڻ وارو آهي ڇا؟ نه. ته شاپنگ تي هلڻو آهي؟ نه. ته کٽائڻ جي لاء ليما وٺي اچڻا آهن؟ اري بابا، هن موسم ۾ ليما سٺا ڪونه ملندا آهن. ته مهاراج کان ڪٿا جو ٽائيم پڇي اچڻو آهي؟ اري نه بابا. هي به نه، هو به نه، ته ڊيڊ ۽ شانتي ڀاڀي جي وچ ۾ ڪو کٽراڳ ٿيو آهي ڇا؟ جيڪو ڏسڻ لاء مون کي تيار ٿيڻو آهي؟ ها ها، دادا ئي ڪجهه چيو پئي، تون انهن کان ئي وڃي پڇ. نو ويز ڊيڊ. هاڻي شادي ته توکي ڪرڻي ئي پوندي. ظلم تي ظلم، ظلم تي ظلم، ظلم تي ظلم. ليڊي سني ڊيول. هڪ ابلا ناري تي ظلم ٿا ڪريو. He is watching dad, he is watching. هن نيري ڇتريء واري جي موبائل ۾ آواز ڪونه ٿيندو اٿو. اڙي چري، هونء ته ڪڏهن سنڌي برابر ڳالهائين ڪانه. پر جي پهاڪو ٻڌو اٿئي ۽ چئين ٿي ته برابر ته چئو. اڙي هن جي لٺ ۾ آواز ڪونه هوندو آهي. ڊيڊ، هي ته پهاڪو ئي غلط آهي. لٺ ڪهڙي به هجي but there is no noise in the لٺ. ها تون چئين ته برابر ٿي پر موبائل به ٺيڪ نٿو لڳي. رائيٽ. اچ ڪجهه ٻيو ٿا سوچون. ها let's think. ڇا چئجي ڇا چئجي ڇا چئجي. ڊيڊ پستول ۾ آواز ڪونه ٿيندي. پستول نه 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 مالڪ جي هٿ ۾ پستول سٺي نه لڳندي نه. يا رائيٽ. ها چابڪ ۾ آواز ڪونه هوندو آهي. چابڪ don't you think it's a little villain والا ٿنگ گاڊ وٿ چابڪ. نه برابر ٻيو ڪجهه ٿا سوچون. ها ها لڪڻ ۾ آواز ڪونه هوندو آهي. ها. This is good. اهو ٿا رکيو. اوڪي. ڊيڊ، هن نيري ڇتريء واري جي لڪوڙ ۾ آواز ڪونه ٿيندو اٿو. لڪوڙ مٿي تي پوندو ته ڀاري پوندو. توکي هن ڏينهن لاء پالي نڀائي وڏو ڪيم ته تون مون سان ئي زبان لڙائي. پر ياد رک، هي منهنجو گهر آهي. جي توکي هن گهر ۾ رهڻو آهي نه ته توکي ان ڇوڪري سان ملڻو ئي پوندو. هي اڄڪلهه جون ڇوڪريون. يا، I am today's girl. اتياچار ڪونه سهندس، ظلم ڪونه سهندس، انياء ڪونه سهندس. پاڪيٽ مني ڪونه وٺندس. او sorry sorry correction pocket money erase erase. ها پاڪيٽ مني کپي ته بابا زنده باد نه ته ته بابا مرده باد. نيتا ڪٿان جي پنهنجي مرضيء جا نعرا ٿي هڻي. پر هڪ ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ، توکي هن ڇوڪري سان ملڻو ئي پوندو ۽ اهو منهنجو آخرين فيصلو آهي. آخري فيصلو؟ ها. سو لسن ماء آخري فيصلو. I am never gonna meet this idiot guy. مان شادي ڪانه ڪندس، ڪانه ڪندس مطلب ڪانه ڪندس. اڙي ليزي ليزي سڀ کان پهرين تون پنهنجو هي نالو ليزي بدلائي ڇڏ. هن نالي جو اثر تنهنجي دماغ تي ٿي رهيو آهي. ڪيڏو سلو سوچي رهي آهين. اوهو ڏس ڏس في الحال تون پنهنجي دماغ کي آرام ڏي ۽ منهنجي دماغ جو استعمال ڪر. بنا ڪجهه وچ ۾ ڳالهائڻ جي ڌيان سان منهنجي ڳالهه ٻڌ. مون تنهنجي لاء هي پلان ٺاهيو آهي. 101 پرسينٽ سڪسيسفل پلان. اري اري لجو لجو اري تون منهنجي ننڍڙي ننڍڙي ڀيڻ آهين. هاڻي مان تنهنجي لاء ڇا اهڙو جهڙو پلان ٺاهيندس؟ ٻڌايانء؟ منع ڪنديسانو ته ڪونه ٻڌائيندا. نه نه سو شوٽ. اوڪي ته ٻڌ. ڇوڪري جو پيء ڀوجپوري فلمن جو فائننسر آهي. آهي. هيء توهان مون کي پهرين به ٻڌايو هو نه؟ تنهنجي اها ئي ڦٿ ڦٿ مون کي منجهائيندي آهي. وچ ۾ لنڪ ٽوڙي ڇڏيندي آهين. الائي ڪٿي هيس ڪٿي هيس. ٻڌ. ڇوڪري جو پيء ڀوجپوري فلمن جو فائننسر آهي. جي تون هن ڇوڪري سان شادي ڪندينء ۽ هن جي گهر وئينء ته ڀوجپوري فلمن ۾ ڪم ڪرڻ تنهنجي لاء گهر جي ڳالهه ٿي ويندي. توهان کي مان ڀوجپوري فلمن جي هيروئن پئي لڳان؟ اري لجو، تون جي ڀوجپوري فلمن ۾ هٽ ٿي وئينء ته ان کان پوء توکي سائوٿ مان سڏ ايندو. تمل، تيلگو، مليالم ۽ سائوٿ ۾ تون هٽ ٿي وئينء نه ته اتي تنهنجي نالي سان مندر ٺهندا. مندرن ۾ صبح شام آرتيون ڳايون وينديون ۽ توکي خبر آهي بالي ووڊ ۾ ايندڙ هر هيروئن مدراس مان ايندي آهي، سائوٿ مان ايندي آهي. ريکا، وجينتي مالا، شري ديوي، هيما مالني، اڙي لسٽ ته الاهي وڏي آهي. ته پوء ڪيئن لڳو توکي منهنجو اهو پلان منهنجي ڀينري؟ يس Bhojpuri to Malayalam, Malayalam to Telugu and Telugu to Tamil and from Tamil to Bollywood and from Bollywood to direct Hollywood. That's great, brother. So I'm ready to meet the boy. اڙي تون چئين ڇا پيو؟ هوء مڃي وئي؟ ها مڃي وئي. پڪ؟ جي ڪوڙ ڳالهايان ته توهان جو سڄو ناڻو ڪارو چور لٽي وڃي. اڙي تون ڪهڙو ڪاري چور کان گهٽ آهين؟ پر سچ ٻڌاء، هن ها ڪئي آهي؟ بابا، ايترا دفعا ته قاضي نڪاح پڙهڻ مهل به ڪونه پڇندو آهي. چيم نه، پڪي ها چئي اٿئي. پڪي، پڪي، پڪي. اڙي تو ته مون کي خوش ڪري ڇڏيو. اري گهورجي وڃان ٿو ته. دولت معنيٰ پڪو ڪم. هاڻي ڪڏهن نه چئجو. دولت، تنهنجو ته هر پلان فيل هوندو آهي. فلاپ ڪٿان جو؟ چور ڪٿان جو؟ نه. ڪڍو، ڪڍو، ڪڍو منهنجا سئو رپيا. ڇا ٿيو؟ سئو رپيا؟ اڙي ڪهڙو ڀاء آهين؟ پنهنجي ڀيڻ کي رشتي لاء مڃايو اٿئي. اهو تنهنجو فرض به آهي. زندگيء ۾ پهريون دفعو ڪو نيڪ ڪم ڪيو اٿئي ۽ ان لاء به پئسا ٿو گهرين. بابا اصول معنيٰ اصول. توهان جي منهنجي ڳالهه ٿيل هئي نه ته جي مان ليزيء کي ڇوڪري سان ملڻ لاء مڃائي ورتو ته توهان مون کي سئو رپيا ڏيندا. پئسو پئسي جي جڳهه تي، رشتا رشتن جي جڳهه تي. ٺيڪ آهي ٺيڪ آهي. سئو رپين جي لاء مون کي چائنا وال جي ايڏي وڏي سمجهاڻي نه ڏي. وٺ سئو رپيا. مون هن کي سالن کان پنهنجي سيني سان سانڍي رکيو آهي. ڪڏهن به پاڻ کان جدا ڪونه ڪيو اٿم. ان جو خيال رکجانء. ها ها. بابا بابا هي نوٽ ته اصل ئي آهي نه؟ ڳڻ گهڻا اٿئي. پنهنجي بابي تي شڪ ٿو ڪرين؟ چور ڪٿان جا؟ پئسي جي معاملي ۾ ڪنهن کي ڪنهن جي مٿان ڀروسو ڪرڻ ڪونه گهرجي. نه پيء کي پٽ جي مٿان، نه پٽ کي پيء جي مٿان. اها ڳالهه مان توهان کان ئي سکيو آهيان. ان ڪري خاطري ڪيم. واه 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 thank you ڀڳوان thank you finally منهنجي زندگيء جي پهرين ڪمائي. واپس منهنجي کيسي ۾. هي ڇا؟ ڏينهن ڏٺي جو چوري؟ ها؟ وسري وئين؟ منهنجا تو وٽ 38 سئو رپيا نڪرندا آهن. هي سئو رپيا ان کاتي ۾ وڌا، باقي 37 سئو رپيا بچيا. حساب پنهنجي جڳهه تي، رشتو پنهنجي جڳهه تي. بابا! ها بابا، مان تنهنجو پيء آهيان. هاڻي رڳو لاجونتي ان ڇوڪري کي ڏسڻ لاء تيار ٿي وڃي. جي منهنجو نالو سدورو آهي. مان کاڌو رڌڻ به ڄاڻان. توهان کي جيڪو به پسند هجي. سڀ. مان روز صبح جو ڀڄن ڳائيندو آهيان ۽ هفتي ۾ چار ورت به رکندو آهيان. ٻه سٺي زال ملي ان لاء ۽ ٻه سٺا ٻار ملن ان لاء. مون کي سڀ ڪٿائون اينديون آهن، ست نارائڻ جي ڪٿا، ڀڳوان ويرل جي ڪٿا. ۽ مان 16 سومر به رکندو آهيان. مون کي سلائي به ايندي آهي. پاڙي وارين ڇوڪرين جا فراڪ مان ئي سبندو آهيان. ان ڪري توهان کي ڪجهه به ڪچو پڪو ڪم هجي ته مون کي چئجو. بنا هٻڪ جي لڄ نه ڪجو. مان زور به ڏاڍا سٺا ڏيندو آهيان. روز رات توهان جا پير دٻائيندو آهيان. مون کي ٿورو گهڻو ڪلاسيڪل ڊانس به ايندو آهي. توهان کي جڏهن به دل بهلائڻو هجي ته توهان کي گهر جي ٻاهر وڃڻ جي ڪا ضرورت ڪانهي. توهان جو دل مان بهلائيندم. چئو ته نمونو پيش ڪيان؟ نه نه ڏسو ڏسو. تا تئي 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 تا تئي تا تئي تا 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 تئي تا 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 تئي تا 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 تئي. اما، ته مان ٻه ڏينهن هتي رهي ٿو سگهان نه؟ ڇا آهي ته لاجونتيء کي وڌيڪ سمجهڻ ٿو چاهيان. هن جي پسند، ناپسند. ها ها، ڇو نه پٽ، پنهنجو ئي گهر اٿئي، ٻه ڇو پنج ڏينهن رهه. اري اري، اهو ڇا ٿو ڪرين؟ پيري پيو پوان. ها ها ڇٽ پٽ ڇٽ ڇٽ. ويهه. ٺيڪ آهي غلطي هر هڪ کان ٿيندي آهي. ڪوپ ڀڄي پيو ته ڀڄي پيو پر اڳتي ڌيان سان ڪم ڪندو ڪر. ڪوپ؟ ڇو؟ ڪوپ سان گڏ پليٽ به ڀڃي ڇڏيئي ڇا؟ اوهو ٽيون ڏينهن ڀاڄي ساڙي ڇڏيئي ان کان اڳ ۾ کير هاري ڇڏيئي. مان ته ڪجهه نٿي چوين، پر جي هنن کي خبر پئجي ويئي ته ڏاڍو ناراض ٿيندين. نوڪر کي ڌيان سان ڪم ڪرڻ کپي. نوڪر؟ مان نوڪر آهيان؟ نه ته ڇا، گهر جو ناٺي آهين. ٿورو پيار سان ڇا ڳالهايو، دماغ مٿي تي چڙهي ويو اٿئي. ڪائي معافي وافي ڪانه ملندء. لڳي ٿو تنهنجو دماغ ٺڪاڻي تي لڳڻو ئي پوندو. اٿ، اٿ، اري اٿ، اندر وڃ، وڃي باسڻ مل. ۽ وڃي ڪپڙا به ڌوئجانء. ڪپڙا سڪي وڃن ته اهي استري به ڪجانء. تنهن کان پوء وڃي بازار مان ڀاڄيون ۽ سيڌو سامان وٺي اچجانء، سمجهي؟ دماغ ئي خراب. هان؟ مون ڏي شڪي ٿو نهارين؟ لڳي ٿو اڄ تنهنجو حساب ڪتاب ڪرڻو ئي پوندو. حساب ڪتاب؟ ها. ٻڌاء تنهنجو گهڻو حساب ٿيو؟ گهڻو حساب ٿيو منهنجو؟ اري کير ٽن مهينن کان تون ڏيندو آهين نه، حساب ڪتاب توکي ئي خبر هئڻ کپي. تون حساب ڪر، مان پئسا کڻي ٿي اچان. اري سڌورا، ڇا ٿيو؟ ائين شانت ويٺو آهين، اهو به رنڌڻي ۾؟ رنڌڻي ۾ ته ماڻهو ٻه ڳالهيون ڪندا آهن، يا ڳالهائيندا آهن يا کائيندا آهن. نه نه، صرف کائيندا آهن. کائيندا آهن؟ اوڪي ٺيڪ آهي، مان ٺيڪ آهيان. هم، ٻڌاء ڇا ٿيو؟ ڀاڀي، ڇا آهي ته مان لاجونتي کي منائڻ ٿو چاهيان، پر هو مڃي ئي نٿي. هم، اڇا ڀلا ٻڌاء، تو ان کي منائڻ لاء ڇا ڇا ڪيو اٿئي؟ مان هن کي چيومانس، مان 16 سومر رکيا آهن، مون کي سڀ ڪٿائون اينديون آهن. مان صبح اٿي ڪري ڀڄن ڳائيندو آهيان، ڏينهن ۾ هن جا پير دٻائيندم ۽ شام جو ڪلاسيڪل ڊانس ڪري ڏيکاريندم، رات جو هوا ٿو ڪري سگهان. اهو ئي ته ڪٿان مڃندي؟ اري زندگيء جي سڀ کان ضروري شيء ڇا آهي؟ ها، هوا. منائيندي، اهو به فوڪٽ ۾. اڇا ڀلا ٻڌاء توکي رڌڻ پچائڻ ايندو آهي؟ ها، ڪوڪنگ ۾ ته مان گرلس ۾ فرسٽ ايندو هوس. ويري گڊ. اڇا هڪ ڳالهه ٻڌائين، لاجوء کي طرح طرح جون ڊشز جام وڻنديون آهن، تون هن کي روز طعام ٺاهي کاراء، هوء پڪ مڃي ويندي. اڇا ٻڌاء توکي ڇا ڇا ٺاهڻ ايندو آهي؟ ها، واڱڻ پٽاٽا، مٽر پنير، پالڪ پنير، شاهي پنير، اڊلي، ڊوسا، دال پڪان. اڇا ٺيڪ آهي، تون آهي نه پيس پنير ۽ واڱڻ پٽاٽا ٺاهي ڪري کڻي اچ، کائي ته ڏسان. توهان کائيندا؟ مطلب تون ٺاهي ڪري هتي مون وٽ کڻي اچ، مان کائي ڪري ڏسندس، لوڻ ووڻ وڌيڪ هجي ته. ها هل. ٺيڪ آهي، کڻي ٿو اچان. ٺاهيو ته گهڻو ئي هو، پر شانتيء ڀاڀيء کي چکائڻ لاء کڻي ويس ته انهن چکڻ چکڻ ۾ اڌ پليٽ خالي ڪري ڇڏين. هي ڇا آهي؟ تيل جي برسات پئي ٿئي ۽ چانور به. Hello, don't you know I am on diet? هٽاء هي سڀ هتان ۽ کڻي وڃ پنهنجي شانتي ڀاڀيء جي لاء. دعائون ڪندئي دعائون. مون سڀ ڪجهه ڪري ڏسي ورتو پر لڳي ٿو ته لاجو جي به مون کي ريجيڪٽ ڪري ڇڏيندي. هيل تائين مون کي 49 ڇوڪريون ريجيڪٽ ڪري چڪيون آهن. اڄ ته هاف سينچوري پوري ئي ٿي ويندي. پر بابا توهان لاجو جي کي ڪجهه به نه چئجو. سچ ته اهو آهي ته مان ئي انهن جي لائق ڪونه آهيان. I am sorry پٽ. مون ته ڪافي ڪوشش ڪئي ته تنهنجو ۽ لاجونتيء جو رشتو ٿي وڃي. هن کي راضي ڪرڻ لاء سڀ حيلا هلايم. پر هاڻي سوچيان ٿو ته هيء هن جي پنهنجي زندگي آهي ۽ هيڏو وڏو فيصلو کڻڻ لاء هن تي زبردستي ڪرڻ ٺيڪ نه آهي. ان ڪري لاجونتي جي شادي جڏهن به ٿيندي، هن جي مرضيء سان ٿيندي. ڊيڊ! Dad! Dad! ڇا ٿيو؟ ڇا ٿيو؟ ڊيڊ! مون کي توهان کي هڪ ضروري ڳالهه ٻڌائڻي هئي. اڙي ته پوء ٻڌاء نه، ائين رڙيون ڇو ٿي ڪرين؟ ڊيڊ! ڊيڊ! مان پنهنجي لاء هڪ ڇوڪرو ڳولي ڇڏيو آهي. هه؟ ڪير آهي؟ سدورو. سدورو؟ مان؟ ڀلا مون کي اهڙو ڇوڪرو ڪٿان ملندو ڊيڊ؟ جنهن کي چوان اٿ ته اٿي، ويهه ته ويهي. Dad I am so happy I can't tell you for the boy you have chosen for me. اڙي تو ته مون کي خوش ڪري ڇڏيو، صدقو وڃي. اڙي ڀائي جلدي پنهنجي پيء کي فون ڪر، چئيس ته هتي هليو اچي ۽ سوڻ ڏئي ڪري اسان رشتو پڪو ڪري ڇڏيون. لاجو جي، هڪ دفعو وري سوچيو. مان آهيان للو، چمپو، ٻڌو. ڇوڪرين کي اهڙا ئي ڇوڪرا وڻندا آهن. Dad, start the preparations. چٽ مڱڻي، پٽ شادي. اي ڀائي تو ته ڪمال ڪري ڇڏيو، ڪهڙو جادو ڪيو اٿئي. اري گلي لڳ يار، واڌايون هجن. Leave me, you old man. What the hell you are doing? اڙي ڇا ٿيو؟ هي تنهنجو لهجو ڪيئن چينج ٿي ويو؟ هڪدم آسٿا چينل مان تون ايم ٽي وي تي ڪيئن پهچي وئين؟ That's me. هيئن چمپو ٺهي ٺهي منهنجو دماغ خراب ٿي ويو آهي. منهنجو نالو سدورو آهي but I am Sadie the cool guy. ته هيل تائين ڇا هو؟ هو ڇا آهي ته منهنجو ڊيڊ منهنجي شادي جي پٺيان پيو آهي. هر هفتي ڪا نه ڪا ڇوڪري ڏيکاريندو آهي. بس ان سڀ کان بچڻ لاء ئي مان اهو ناٽڪ ڪيو آهي. هونء مان پنهنجي اشارن تي دنيا کي نچائيندو آهيان. مان ڪنهن جي اشاري تي نه نچندو آهيان. سڄي دنيا منهنجي سامهون جهڪندي آهي. And this is me. What? I can't believe this. You have to believe it dear. هونء ته مان شادي لاء ويچار ڪونه ڪيو آهي. But for Lazy I can think so. What do you say? Shall I call my dad? اڙي پري ٿي بيهه. چور ڪٿان جو؟ مان پنهنجي پٽ کي چور چوندو آهيان، پر تون ته ٺڳ آهين، مها ٺڳ آهين، ڪوڙو، پهرين نمبر جو ڪوڙو، اصل صفا ڊونگي آهين، ڊونگي. اڙي شاديء کان پهرين ئي ايڏا ناٽڪ ڪري ڏيکاريئه ته شاديء کان پوء منهنجي ڌيء جو الائي ڪهڙو حال ڪرين ها. پر جيئن ته مان اڳ ۾ ئي چئي چڪو آهيان ته آخرين فيصلو منهنجي ڌيء لاجونتي ڪندي. سو لاجونتي، تون فيصلو ڪر، توکي رشتو ڪرڻو آهي ڪي نه نه؟ So what do you say baby? Lazy plus Sadie, what do you say? Let me think. Can you give me your right profile? ٿورا left. Can you turn around? ڏٺو ان کي چئبو اٿو منهنجي ڌيء لاجونتي. نه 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 ليزي ڪت ڪتاڻي.